الي وجه الوالدين عبادة. نبيء فرمايو ته ابي اما جي منهن ڏي ڏسڻ عبادت آ. ڇا آهي؟ هينئر مان توهان جي تڏڙي تي مهمان ٿي آيو آهيان، ائين نه ڪيو. ابي اما جي منهن ڏي ڏسڻ ڇا آهي؟ عبادت. ڀلي تنهنجو پيء باپ گنهگار آ نه، پر تو ابي اما جي منهن ڏي ڏسو ته الله تعاليٰ ٿو ملائڪن کي فرمائي ته لکو ته اهو منهنجو ٻانهو عبادت پيو ٿو ڪري. هاڻي وهابيء کي وٺي آ ميدان تي ته جي ابي اما کي ڏسڻ عبادت آهي ته رسول الله جي منهن کي ڏسڻ ڇاهي؟ سبحان الله سبحان الله سبحان الله واه سائين واه سبحان الله سبحان الله سبحان الله. اهو تو جهڙو آ بيوقوفا. هي هيترا ماڻهو سڀ عاشق رسول جي ٻهراڙيء جي ڳوٺ ۾ اچي گڏ ٿيا آهن. سبحان الله. پر جي سڄي پاڪستان جا عاشق رسول گڏ ڪندي ته 70 80% عاشق رسول نڪرندا. سبحان الله سبحان الله سبحان الله. پوء اهي سڀ غلط رستي تي هن، صحيح رستي تي به توهان آهيو. بابا توهان وڃي پنو. النظر الي وجه الڪعبة عبادة. نبي سائين فرمايو ته ڪعبي کي ڏسڻ عبادت آ. سبحان الله. النظر الي مصحف عبادت قرآن کي ڏسڻ عبادت آ. سبحان الله واه سائين واه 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 سائين واه. ابي اما جي منهن کي ڏسڻ عبادت آ يا عبادت آ پر نبي فرمايو ته من رآني فقد رآ الحق. مون کي جنهن ڏٺو تنهن رب کي ڏٺو. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله واه واه. نعره تڪبير الله اڪبر نعره رسالت يا رسول الله نعره تحقيق حق چاريا نعره حيدري يا نعره پير يا غوث اعظم دستگير واه سائين واه خوش هوندا. توکي ته ڪو صبح سان ڏسي ٿو ته موٽي گهر وڃي ٿو ويهي. گهر ڏانهن پڇنس ٿا ته وڃين ته پيو سجاول ڪم سان وري موٽي ڇو آئين؟ ڪو نه ويندس ايترو ماڻهو اهڙو منهن پيو آ جو ڪم ٿيندو ئي نه. سبحان الله بيشڪ. ۽ مون کي خدا جو قسم آهي. ته مديني جي سائينء فرمايو ته لا تمس النار مسلم من رآني او رآ من رآني. سبحان الله. جنهن ايمان آڻي ۽ مان مصطفيٰ جي چهري کي ڏٺو انهيء کي جهنم ساڙي نه سگهندو. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله واه سائين واه. سبحان الله. سبحان الله. اهو ته پنهنجي لاء فرمايائون نه ها سائين. پر اڳتي فرمايائون ته او رآ من رآني جن منهنجي ڏسندڙن کي ڏٺو. سبحان الله سبحان الله سبحان الله. سبحان. جنهن ابوبڪر، عمر، عثمان، علي، جابر، بلال کي ڏٺو. سبحان الله سبحان اهي محب جا اصحابي هن. نبيء فرمايو ته جن منهنجي ڏسندڙن کي ڏٺو انهن جي مٿان به جهنم حرام آهي. سبحان الله. تنهنجي ڪري خدا عقل ڏنو اٿو، گس اهو وٺو جاٿي ٻئي جهان ڀلا ٿين. دنيا جي ڪڍ نه مرجو، دين تي مرجو. جيئن ڪربلا ۾ حسين دين تي پنهنجو سڄو ساٿ.